بلوچستان کے شہر تربت میں بلوچ یکجہتی کمیٹی کیچ کی جانب سے نوکنڈی اور چاغی میں نہتے بلوچوں کے قتل اور فورسز کے ظلم و جبر کے خلاف پریس کلب سے ریلی نکالی گئی۔ شہید فدا چوک پر مظاہرہ کیا گیا۔ HRCP لے پروفیسر غنی پرواز، بلوچ یکجہتی کمیٹی اور BSOs کے رہنماؤں نے خطاب کیا۔ اس دوران BYC catch اور حق دو تحریک کے رہنما وسیم سفر زامرانی نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی تئی جوان کنگے۔ وجہ اش کہ ادا بلوچ ءِ گونا اے ظلم و جبر ءِ تسلسل کہ 74 سالیں برقرار ایں۔ تو بلوچستان ءِ سرزمین قدرتی وسائل ءَ چہ مالا مال، چاگی ءِ سرزمین ہما سرزمین ایں کہ ادا چہ سہر پیداک بی اور پاکستانی ایٹمی پاور کہ پاکستان جوڑ بوتا، آ بھی چاگی ءِ دلبندا جاگہ داتا ہمے بلوچ سرزمین ءَ۔ لیکن بدقسمتی ءَ من نہ سمجھاں کہ ادا اے بلوچانا بلوچستان ءَ یک وحدتی وتی سمجھاں، یک وتی کالونی ءَ۔ تو بلوچ پسگانا ادا وتی مزدوری ءِ ہاترا چار ڈیور کہ آ صحرا ءِ توکا درندہ ایں، ہما ادارہ، ہما فوجا کہ گپتگاں، تہانی گاڑیانی ریڈیٹراں ہاک مان کتا، ریک مان کتا، گو راہ یلہ داتگا چو حیوان پیما۔ تو ای قسم ظلم و جبر کشمیر توکا ہندوستان کنگا نہیں، فلسطین توکا بوگا نہیں، چیچنیا توکا بوگا نہیں، ادا گوں بلوچا بوگا ہیں۔ لیکن من بلوچا گوشگ لوٹاں کہ بھئی بلوچ نوں تو پادا، تئی آخری وقت ہمشیں، اگن تو ای وقت توکا مزاحمت نہ کو، جد و جہد نہ کو، تئی تاریخ پشت نہ کپی۔ مئے احتجاج کنگے مطلب ایش انت کہ انو کہ چاگی سرا اے ظلم و زوراوری بوتگ انت، ما ہمانی ہلاپا احتجاج کنگا انت۔ ما ہمے دستبندی ءَ کنیں گوں وتی بلوچ قوم ءَ کہ آ وتی بلوچ قوم ءِ درد ءَ وت بہ ماریت، چیا کہ اے حالت مرچی چاگی سرا اتکگاں، اے باندا ہر یکے سرا اتک کننت۔ ہمے واسطہ ما لوٹاں کہ درستیں بلوچ قوم وتی سوچا مزن بکنت اور وتی قوم ءِ بزگی ءَ وت بہ ماریت۔ ما ہمے چیزا گوشاں کہ ہر یک انسانے ہمائیں کہ وتی قوم و وتی چیئے دردا وت کہ ماری، گڑا نون دگہ یکے آئی درد و تکلیفا ماریت۔ منت واراں۔ کہ مظاہرین نے مطالبہ کیا کہ نوکنڈی اور چاغی واقعے کی عدالتی تحقیقات کر کے ملوث اہلکاروں کے خلاف کارروائی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔